کوئٹہ، الیکشن کمیشن آف پاکستان ءَ بلوچستان اسمبلی حلقہ پی بی 36 کلات ءَ چہ صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو ءِ سوبمندی ءَ محکم قرار دیان ءَ محفوظ فیصلہ گوش دارینتگ۔ الیکشن کمیشن درخواست گزار میر سعید لانگو ءِ نیمگ ءَ چہ دائر درخواست رد کنان ءَ انتخابی نتائج محکم ایر کتگ۔ بلاول بھٹو زرداری یک روچی تر ءُ تاب ءِ واستہ کوئٹہ ءَ سر بوتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ایئرپورٹ ءِ سرا بلاول بھٹو زرداری ءِ وش اتک کتگ۔ اے نیام ءَ کوئٹہ ءَ صوبائی وزیر میر صادق عمرانی، رکن قومی اسمبلی نوابزادہ جمال رئیسانی، رکن صوبائی اسمبلی عبید گورگیج ءُ اے دگہ موجود بوتگ اَنت۔ خضدار ءِ دمگ ویر ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران، چار ٹپی بوتگ۔ ویل ءَ پد ریسکیو اہلکار ویل ءِ جاہ ءَ سر بیان ءَ ٹپی ءَ زوت ٹیچنگ ہسپتال ءَ سر کتگ۔ کندکوٹ ءِ تحصیل تنگوانی نزیک مرمتی کار ءِ نیام ءَ خستہ حال پل اناگت ءَ مزدورانی سرا کپتگ۔ ملبہ ءِ چیر آہگ ءَ پد چار پوریاگر بیران جبکہ دو ٹپی بوتگ۔ آہانی لاش ٹپی مردم نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ جمعہ داد مندوخیل ءِ چیردستی ءَ ڈی سی آفس ءَ ہاسیں کچہری برجم دارگ بیتگ۔ کچہری ءَ الیکٹرک انتظامی، انجمن تاجران، civil society, F C, police, media نمائندگان، بلدیاتی نمائندہ ہم ساڑی بیتگ اَنت۔ دیوان ءَ لین ءِ دزی، لوڈ مینجمنٹ ءُ شہریانی جیڑہ ءِ سرا تفصیلی گور کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چینی 11 باسکی بیپاری ڈل ءَ گند ءُ نند کتگ۔ چینی ڈل ءِ سروکی آئی بی آئی بیجنگ یونائیٹڈ ٹیکنالوجی ءِ بانی صدر ءُ کنٹرولنگ شیئر ہولڈر چیان شیان جون ءَ کتگ۔ گند ءُ نند ءَ شہباز شریف ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ بیپاری سطح ءِ سرا گیش بوتگیں کمک ءِ سرا دلجمی درشان کتگ۔ لاڑکانہ ءِ دمگ بیڑو چانڈیو روڈ ءَ تیز رفتار وین ءَ گوں موٹر سائیکل ءَ ڈیک وارتگ، چرشی ءِ آسرا کمبر تعلقہ ءِ میتگ ٹھوڑی بجار ءِ جہمنند 60 سالی مجیب الرحمان بیران ءُ آئی ءِ چک ٹپی۔ فیصل آباد ءِ دمگ طیبہ ٹاؤن ءَ انتظامی بے پرواہی سبب افسوسناک ویل پیش اتکگ۔ دمگ ءِ جھلیں کنڈ ءَ 4 سالیں چکے کپتگ ءُ بیران بوتگ۔ چک ءِ کہول ءَ 2 کلاک ءَ پد لاش کڈ ءَ چہ کشتگ۔ ویل ءَ پد مہلوک برانز گپتگ۔ سینیٹ ءَ مفت ءُ لازمی تعلیم ءِ ترمیمی بل 2026 ءِ منظوری داتگ۔ آئی ءِ تہا تیوگیں ملک ءِ تعلیمی ادارہاں کمپیوٹر سائنس، کوڈنگ لازمی مضمون قرار دیگ بیتگ۔ بل ءِ ردا ایلیمنٹری ءَ چہ ہائی اسکول داں درستیں نودربرانی واستہ پروگرامنگ سرپد کنگ قانونی وڑا لازم بیت۔ اسلام آباد ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ چہ امریکی نائب وزیر خارجہ برائے جنوبی وسطی ایشیا امور پال ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ قائم مقام امریکی سفیر نیتلی بیکر، وزیر مملکت داخلہ طلال چوہدری، بنجاہی سیکرٹری داخلہ ہم ہوار بوتگ۔ پاک امریکہ تعلقات، مشرق وسطی ءِ موجود جاور حال ءِ سرا گپ بیتگ۔ تربت ءَ ایم 8 شاہراہ ءِ سرا کھجور فیکٹری ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ زمیاد گاڑی ءُ موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا موٹر سائیکل سوار خلیل لال سکنہ کلک بیران بیتگ۔ ویل ءَ پد زمیاد گاڑی ڈرائیور فرار بیتگ۔ پنجگور ءِ دمگ تحصیل گوارگو ءَ کاٹاگری ءَ سی پیک روڈ ءِ سرا افسوسناک ویل پیش اتکگ۔ ناشناسیں مردماں یک گاڑی نشانگ جوڑ کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری ءِ آسرا سئے مردم بیران بیتگ۔ حب ءَ آمید گس روڈ امام بارگاہ ءِ نزیک افسوسناک تیرگواری ویل پیش اتکگ۔ ویل ءَ زالبول ءَ ہوار دو مردم بیران، جبکہ یک زالبولے ٹپی۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ آسرا شمشاد بی بی، زوجہ بہادر علی ءُ آصف ولد بہادر بیران بیتگاں۔ ٹپی زالبول سول ہسپتال کراچی ءَ سر کنگ بیتگاں۔ ہندوستانی ریاست منی پور ءَ مسیحی رہشونانی سرا بوتگیں ارش ءَ تھڈو بیپٹسٹ ایسوسی ایشن ءِ صدر ءَ ہوار سئے مذہبی پیشوا بیران، بازیں پادری ٹپی ہم بیتگ۔ ویل ہما وہدے پیش اتکگ، وہدے کہ مذہبی رہشون یک کانفرنسے ءَ پد واتر روگ ءَ بیتگاں۔ ناشناسیں مردماں گاڑی داشتگ ءُ آئی ءِ سرا ارش کتگ۔ ویل ءَ پد ہندی عیسائیاں زہرشانی کنان ءَ مزن دگ بند کتگ۔ ڈیرہ بگٹی ءَ آئی جی ایف سی بلوچستان نارتھ ءِ سروکی ءَ جرگہ ءِ برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ ڈپٹی کمشنر، ضلعی آفیسر، سیاسی سروک، قبائلی عمائدین، مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ جرگہ ءَ ایمنی ءِ دیمروی، منصوبہ، مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیواری ءِ سرا گپ تران بیتگ۔ آئی جی ایف سی نارتھ ءَ مراگش ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ دیمروی، وشحالی، ایمنی ءُ اتحاد ءَ گوں مہلوک ءِ کمک بندوک انت۔ آئی ءَ مہلوک ءَ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ بابت ءَ پرمان داتگ۔ اے درگت ءَ قبائلی سروکاں گوشتگ، ایف سی بلوچستان ءِ لازوال قربانی ءِ بدولت مروچی ڈیرہ بگٹی ءَ ایمنی برجاہ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنرانی ءَ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر، پرو وائس چانسلر ءُ لیکچرار ءُ آئی ءِ ڈرائیور آوار جنگ ءِ سرا بژن درشان کتگ۔ گوشتگ، مزنیں پی ایچ ڈی ہولڈر ءُ پروفیسرانی آوار جنگ بژنی گپے۔ بدبہتی ءَ بلوچستان ءَ ہمک روچ اے رنگیں ویل پیش کاینت۔ کوئٹہ ءَ ہم سلاہ بندیں مردم موجود انت۔ اے سیکیورٹی ءِ واستہ باز تشویشناک انت۔ اسلام آباد ءَ خاتون اول بی بی آصفہ بھٹو زرداری، رکن قومی اسمبلی اسلام آباد، پاکستان ریڈ کریسنٹ سوسائٹی ءِ ہیڈ کوارٹر ءِ تر ءُ تاب کتگ ءُ بیگم نصرت بھٹو لائبریری ءِ بنہشت ایر کتگ۔ کراچی ءَ منشیات فروش ملزمان مول عرف پنکی ءِ ہلاپ یک دگہ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا ایس I او بغدادی ءَ ملزمان انمول عرف پنکی ءَ گوں ہوار ابو الحسن اصفہانی روڈ ءَ واقع اے ون کمپلیکس ءَ کاروائی کتگ۔ پولیس حکام ءَ گوشتگ، چھاپہ ملزمان انمول ءُ پنکی ءِ نشاندہی ءِ سرا پلیٹ نمبر C1 ءَ جنگ بوتگ۔ اودا چہ کوکین ءُ ایدگہ منشیات برآمد کنگ بیتگ انت۔